خوبصورت شاعر پياري بيوس سجاد گاڏهي کي اچي ۽ محفل کي گرمائي. پيارو سجاد بيوس گاڏهي. سگهه ته اس ۾ هڪ هڪ ئي ڪافي دير ٿي وئي آهي ڀت به ٺري ويو آهي. مان به هڪڙي تخليق پڙهندس سڀني آيل دوستن کي السلام عليڪم حق موجود جي ايس ايم جي لطيف جي ٻولي تمام سينيئر جونيئر دوستن کي وري به سلام پيش ڪندس غزل آهي پنهنجو هڪڙو ٻڌايان ٿو مون کي ارادو هيو نظم پڙهڻ جو به پر اشفاق جي حساب سان غزل ئي پڙهان ٿو. مٺ ۾ توڙي بالي تو جاگير رکي. مٺ ۾ توڙي بالي تو جاگير رکي، پوء به تو لئه ڪيڏي عزت مير رکي. مٺ ۾ توڙي بالي تو جاگير رکي، پوء به تو لئه ڪيڏي عزت مير رکي. پوپٽ ڦرندا ڪيئي رهيا ها آڳر ۾، آڳر تي سوري. پوپٽ ڦرندا ڪيئي رهيا ها آڳر تي، جيئن ڪنهن باغيچي جي مون تصوير رکي. پوپٽ ڦرندا ڪيئي رهيا ها آڳر تي، جيئن ڪنهن باغيچي جي مون تصوير رکي. منهنجي سپني جي ڄڻ پيئي چيلهه ڀڄي. منهنجي سپني جي ڄڻ پيئي چيلهه ڀڄي، ملان اهڙي سامهون آ تعبير رکي. منهنجي سپني جي ڄڻ پيئي چيلهه ڀڄي، ملان سامهون اهڙي آ تعبير رکي. لوح قلم ۾ ۽ نه نرڙ تي آهي لکيل. لوح قلم ۾ ۽ نه نرڙ تي آهي لکيل، يارب ڪاٿي منهنجي تو تقدير رکي. لوح قلم ۾ ۽ نه نرڙ تي آهي رکيل، يارب ڪاٿي منهنجي تو تقدير رکي. سنڌين جو آ شاهه ڀٽائي رکوالو، سنڌين جو آ شاهه ڀٽائي رکوالو، جنهن آ سنڌي ٻوليء جي توقير رکي. مطلع آهي ته جوت جڳائيندي سجاد سڄن تائين، جوت جڳائيندي سجاد سڄن تائين، لکڻين ۾ آ تو جيڪا تنوير رکي. جيئي سنڌ جي لطيف جي ٻولي.